Gudariya birayê Turgut Turgutê Naîfê Hacî Serxatran serî binê govendê kêfxweşiya Başxan Ehmed. Du sal binê ke nediyarî sira birêz dubare birayê Turgut hazir bîna mamê xwe. Mamê xwe goygîn û çû meeta wî. Du sal binê ke nediyarî rêz û silav. Silav rêz Gudariya Muxtarê Mehravê. Muxtarê Mehravê birayê Selman Serxadra kêfxweşiya Başxan Ehmed selametê tevayî mêvanan. Sal binê ke nediyarî silav rêz. Diyariya birayê Saleh Sahê Hesê pîrozbahê bû Saman rêz û silav ji bo deriya birayê Saleh. Haydî haydî jan here bijîn. Şeng. Silav rêz bo deriya birayê Turgut Hazemîna mamê xwe Gurgîn û Cuma Etawî sê sal binê gene diyarî silav rêz. Silav rêz bo deriya birayê Turgut çaran wan Hazemîna mamê xwe Gurgîn û Cuma Etawî sê sal binê gene diyarî silav rêz serê xweşî. Silav rêz bo deriya Başxan Ehmed birayê Savayî silav diya serî binê govendê mêvanê jûr û nêzîkatî. Pênc sal binê gene diyarî silav rêz serê xweşî. Silav rêz bo deriya Mişarê Saleh hazir bîna mamê xwe Gurgîn rêz û silav ji bo deriya birayê Mişar. Egîdê Sêdan Serxadra Nêvgomediya Mehmet û Cuma Etawî. Kêfxweşiya Başxan Ehmed 5 milyon gene diyarê rêz û silav. Silav rêz bo deriya birayê Kerem Serxadra sergovendya xalê xwe Şefî rêz û silav serê xweşî. Şan hey! Ezber bu şolgoşuya pişta tem xweşiya ezber bu şolgoşuya pişta tem xweşiya xweş evladım min şixweş şinne biş bini xweş evladım min şixweş şinne min zidbe vay derane nazike ruşemane min zidbe vay derane rindike Şemane dinime ket yelvane nazike Ruşemane dinime ket yelvane nazike Ruşemane Silav rêz bo deriya Fuadê Yağmur Osmanê Savayî Serxadra serî binê govendê tevayî mêvanan kêfxweşiya Osmanê xwe. Sal binê gene diyarî silav rêz hevalê Kerem Serxadra sergovendya xalê xwe. Sal binê gene diyarî silav rêz bo deriya birayê Kerem Silav rêz bo deriya Silav rêz bo deriya birayê Adil Adilê Hesên Serxadra serî binê govendê bikênanî lehiyan Serxadra bikûyna mêvanan jûrî nêzî. Sê sal binê gene diyarî silav rêz bo deriya birayê Adil. Min tedri vaşine nazike Gamrene min tedri vaşine nazike Gamrene dinime Tevhirine nemaka Dibdirine dinime Tevhirine nemaka Dibdirine min tedri Vay derane rindike Vaşevane min tedri. نازکه. کیفاشا باشمان احمد پیرو صاحب سلام روی گذاری عقیده سیران سرخودران کیفاشا باشمان احمد پیرو صاحب مصطفی صدر گنادیاری سرابریز اولادره eski belediye başkanı Gürgin İrek پیرو صاحب مصطفی سرخودران دکتر نامیگان فیرنسی سیاست گنادیاری سرابریز گذاری خانه گرگی لبری شمینی خانه سرخط راکب سرگوندیان خانه شفیع پیشانی گنادیار سرابری گذاریان همه لبه برای نشه پیروز بای ابو سلام کیف شما احمد رئیس سلام کری پاشی سلام رئیس گذاریان برای حقا لیبانی کرم اکره پیروز بای ابو سلام کیف شما احمد سلام گنادیار سرابری کری پاشی. باشکان احمد صابونی گنادیاری رئیس سلام. شفيق سرقان كريم جمعة قوي كيف الشبوش احمد يصابني كان اجاري السلام رئيس البارد راي حكيم بيرو صاحب مصطفى صابني كان اجاري السلام رئيس السلام رئيس بدريان سرقان دهشا السلام يا سليم من ابو بدر تبعي ميفانا كيف خشيا باشمان احمد صابني كان اجاري رئيس السلام. Begire düşmanım iştan beni bejda geldi. سلام رئیس بدری حجی قاسی سرخدران کیف شما احمد صابونی که ندیاری. سلام رئیس بدری حجی قاسی سلام رئیس بدری برای حسین صالح برای بلد باشخانه پیروز بایا بگو سوان کیف خشیان ایرهیان دوستانی که ندیاری. سلام رئیس حکیمی حج ابراهیم سرخدران سرگوبنده هشام پیروز بایا بگو سوان صابونی که ندیاری. سلام رئیس هاشمی عاقبی حاشی سرخدران کیف خشیان باشخانه احمد صابونی که ندیاری. سلام رئیس حج قاسی سلام یا سری بینه کیف خشیان باشخانه احمد صابونی که ندیاری. رئیس سلام عبدالعزیز پیروز بای ابو مصطفی که خوش باشخان احمد صابونی که ندیاری. سلام رئیس. بگیری دا کافی و کم بلی سر بشتا راست کنشمر بگیری دا کافی و کم بلی سر بشتا راست کنشمر. Singeşi bir yerde yazık eşi caner girmevler. Singeşi bir yerde yazık eşi caner girmevler. Kavden ömür demir, bu demir yerden. Eğer بینه گومده دوستان بینه که ندیاری سرابریز سرابریز گوداریا برای عادل عادل حسین سرخود را باشکان احمد و حیاله و پیروز به بکر سامونی که ندیاری سرابریز حسین صالح برای بلد باشکانی اولو داره پیروز به بکر سامان که خوشانی رهیان سامونی که ندیاری سرابریز برای حسن حسن جمیل فرحان پیروز به بکر سامان که خوشی باشکان احمد سامونی که ندیاری سرابریز سری خوشی یاریا خالد ساقای مراد پیروز به بگو سامان سرخدا تبایی میمانش دور نزدیک 400 کنی که ندیاری رئیس سلام سلام رئیس ببریان دستان ساقایی سلامت یا سری بینگان تبایی میبانم مسافری که ندیاری سلام رئیس سلام رئیس ببریان برای عادل عادل حسین سرخدا سرگمدیان حجی سمیان سامونی که ندیاری سلام رئیس سلام رئیس ببریان برای سامایی باشخان احمد سرخدا سرگمدیان حجی سمیان سامونی که ندیاری سلام رئیس برای اردان میوان تنما ربه پیروز باید بکن گمانده بکن سامان سامونی که ندیاری سلام رئیس مصطفی مهدی حاجی سلامت یا سری نگمانه تبایی دیوان سامونی که ندیاری سلام رئیس سلامت یا سری بینه گومده تبایی می‌کنم. عزيز خدري يا أخي اسمامي سوالي سرخطا كيف خشيا اسمامي خواه رئيس السلام خیلی خوشی. سلام رئيس راي عبد الرزاق سرخطران كيف خشيا خرزاي خواه سلطني كندياري سلام رئيس خالد صبايبنا سرخطران سيدنا محمد التمايم ماما سلطني كندياري سلام رئيس محمد عادل سرخطران سيدنا محمد كيف خشيا واسمان احمد سلطني كندياري سلام رئيس سلام رئيس دريان. She حسين حسين صالح سرخطران سری بینه گمده که خوشان دیرهیان صد ملیون که ندیار سلام ریز دوباره برای حسین سرخطران که خوشان دیرهیان صد ملیون که ندیار سلام ریز سلام ریز بدریان برادر اسکی بلدی başkanı Gurgin Yürek سرخطران سری بینه گمده تفایی میوانان سرگوبند یا خارزای خردچن مصابنه که ندیار سلام ریز سعید صالح بلد başkanı Oğuzları سرخطران سری بینه گمده تفایی میوانان مصابنه که ندیار سلام ریز سری خوشی سلام ریز بدریان برای عادل عادل حسین سرخطران سری بینه گمده بتونان ایلهیان بتونان میوانش رو نسی کردین بین صابنه که ندیار سلام ریز سلام رئیس بدریان برای علی علی حسن پیروز بای ابو مصطفی سلامت یا میفهمان صدقنی که ندیار سلام رئیس سلام رئیس بدریان اولو داره ترمدون پیروز بای ابو مصطفی که خوش خان احمد صدقنی که ندیار سلام رئیس سلام رئیس بدریان آراز کنید آراز کنید پیروز بای ابو مصطفی آراز کنید سرخط را سرگمان یا برای بهجت آراز کنید سرخط را کفاشانی رهیان آراز کنید پیروز بای ابو مصطفی رئیس سلام بدریا آراز کنید بالصحة خالصینه سرخط را کفاشیان کفاشانی رهیان حاضر میران تبای دیوان رئیس سلام بسه احمد سرخط را سرمینه گمده تبای دیوانان رئیس سلام سداد عادل پیروز بای ابو مصطفی کفاشانی رهیان سرگمند یا برای بهجت رئیس سلام مختار فهمید سرخط را سرگمند یا مختار فهمید سرخط را سرگمند یا برای بهجت کفاشانی رهیان صدقنی که یا اسلام رئیس بدریا مختار فهمید برای عادل عادل حسین سرخط را سرگمند یا برای بهجت حاضر بینان تبایی میبران که صدقنی که یا اسلام رئیس.